Bismillah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam. Alhamdulillah rabbil alamin wa bihi nasta'in ala umuri dunya waddin. Wassalatu wassalamu ala nabiyyinal karim Muhammadin sallallahu alaihi wasallam. Ayuhat talabah rahimani wa rahimakumullah. Hamdan wa syukran lillah alladhi qad a'tana ni'man kathira linastati'a an nata'allama hadal yawm fi madrasatina ulin nuha. Wa salam wa taslim ala nabiyyina Muhammadin sallallahu alaihi wasallam alladhi qad arshadana fi hadad din. Ayuhal abanai talabah, kaifa halukum? La'allakum fi sihhatin wal afiyah. La'allakum fi sihhatin wal afiyah. Wa arju minkum ya abanai talabah an ta'khudhu ma'akum al-qalam wal-qarrasa wal-kitab. Wa insyaallah ta'ala sana'khudhu al-yawm al-muraja'ah. Al-muraja'ah fima darasna sabiqan. Fima darasna sabiqan. Min al-mawdu'at. Na'am. Lianna ya abnai talabah fi usbu' al-qadim, usbu' al-mustaqbal, indakum al-imtihan. إنكم الامتحان أو اختبار. إذن لتقوي الذكر سنأخذ إن شاء الله المراجعة. إذن يا ابناء الطلبة الأهم منكم يعني أن تكتبوا الكلمات الجريدة مع المعاني. أن تكتبوا الكلمات الجديدة مع المعاني. مثلا فهم يفهم، اكتبوا المعنى فهم يفهم. قدم يقدم، أبناء استبانة موافقة أمة منح قليل قليلة. إذن هذه كلها، إذن هذه كل الكلمات الجديدة اكتبوها مع المعاني. نعم، احفظوها مع المعاني. نعم نعم. سأقرأ لكم يا أبناء الطلبة ليذكركم تذكرة تامة. نعم، لأن الله تعالى قال فذكر، فإن الذكرى تنفع المؤمنين. إذن اليوم نذكر دراستنا سابقا، نذكر دراستنا سابقا لعل تذكرة تنفعنا. نعم. طيب، بسم الله نأخذ الموضوع. الوحدة الأولى، الدرس الأول. سليمان يدرس في معهد تعليم اللغة العربية. نعم، الكلمات الجديدة أو المفردات الجديدة. فهم يفهم، قدم يقدم، أبناء استبانة موافقة أمة منح قليل قليلة. فهم يفهم، عرفتم المعنى. مثلا أغلبية يقول لكم فهمتم، هم أنه فهم يفهم. قدم يقدم بمعنى أعطى يعطي. قدم يقدم معناه أعطى يعطي. أقرر لكم، قدم يقدم معناه أعطى يعطي. نعم. أبناء ابن، جمع من ابن. أبناء جمع من ابن. نعم.
istibanah. Istibanah hadihi risalatu talab. Risalah talab. Masalan, antum tadkhuluna, antum turiduna an tadkhulu fi madrasah ulin nuha, idan antum alaikum an taktubu risalatu talab minal muwazzaf. Minal muwazzaf, antum ta'khudu al-waraqa minhu min muwazzaf, thumma taktubu fihi al-ismul, taktubu fihi asma'akum, wa aina taskunun, taktubu fi risalatu talab. Hadha yusamma istibanah. Muwafaqah ma'nahu muqabalah, maqbul. Naam. Ummah, ummah alladhi ma'aratu ummah. Minah, minahun hadhihi bima'na matalan fil madrasah ulinnuha antum ta'khuduna ba'd minkum alladhi nazihun alladhi mumtazun wajada minah lidirasiyah. Minahun lidirasiyah, yajidu minah lidirasiyah. Matalan aglabia hada fi fil madina al munawwarah hunaka minahun lidirasi lidirasiyah liabna al islamiyah bima'na yadrusu fil ma'had duna addifaq majanan. Ma'nahu majanan. Masalan antum tadrusu fi ma fi ulinnuha majanan la tadafa syai la tadafa nuqul lidirasiyah la tadafa alkutub lilkutub. Naam, hadha yusamma minah. Qalilun, naam qalil ma'ruf ya hadha. Qalil mufrad mudhakkar, qalilah mufradah muannatsah, ma'nahu sawa qalil. Naam. طيب الآن سنقرأ النص. سليمان من أسرة تركية مسلمة كان يتمنى أن يتعلم اللغة العربية ليفهم القرآن الكريم. علم سليمان من أحد أصدقائه أن معهد اللغة العربية في جامعة الإمام محمد بن سعود الإسلامية في المملكة العربية السعودية يقدم منحا للدراسة لأبناء الأمة الإسلامية. فذهب إلى السفارة السعودية وأخذ استبانة ملاها وأعطاها الموظف وقدم له جوازه ليحصل على تأشيرة الدخول. فبعد أيام علم بالموافقة فسافر إلى المملكة العربية السعودية ليدرس في المعهد. نعم. النص هذه هذا النص قد شرحنا سابقا في بداية الدراسة عندنا هنا في بداية الدراسة عندنا وكذلك شرحنا هذه كان في بالإندونيسي. واليوم يا بني الطلبة سأجرب إن شاء الله تعالى أشرح لكم بالعربية أشرح لكم بالعربية. نعم. طيب سليمان هذا اسم إنسان، مثلا سليمان إكرام الكندي هذا اسم إنسان، هذا اسم إنسان. من أسرة تركية مسلمة، من أسرة، أسرة عائلة تركية بمعنى أصله من تركي، بمعنى أصله من تركي. مسلمة على محلها أن هذا الرجل مسلم، أن هذا الرجل مسلم. نعم. طيب إذا عندكم سؤال يا أستاذ لماذا سليمان هذا مذكر لكن أسرة تركية مسلمة استعمل بالمؤنث، لماذا؟ ما الجواب؟ لأن تركية يعود إلى الأسرة، كذلك مسلمة يعود كذلك إلى تركي. نعم.
يسمى هذه نعل. هذا درستم في دراسة النحو. نعم. كان يتمنى، كان يقول إلى سليمان، كان سليمان يتمنى أن يتعلم اللغة العربية. يتمنى معناه يريد، يريد أن يتعلم، لكن هذا شدة الإرادة. نعم. كان سليمان يتمنى، يريد أن يتعلم اللغة العربية. لماذا يريد أن يتعلم اللغة العربية؟ ليفهم القرآن الكريم. سليمان يريد أن يتعلم اللغة العربية لكي هو يفهم القرآن، لأن يا أبناء الطلبة القرآن مكتوب بالعربية، القرآن مكتوب بالعربية، كذلك الحديث مكتوب بالعربية. لذلك يا أبناء الطلبة في هذه المدرسة، في مدرساتنا أولنها، أنتم تتعلمون اللغة العربية هنا. لماذا؟ لكي سهل عليكم بفهم القرآن، لكي سهل عليكم بفهم الأحاديث، لأن ديننا إسلام بالعربية. نعم. وكيف تقولون أنكم فهمتم القرآن، أنكم فهمتم الحديث، ولكنكم ما فهمتم العربية؟ كيف يقول هذا؟ نعم. لذلك يا ابن الطلبة احرص على ما ينفعك، واستعن بالله ولا تعجز. احرص، خذ الذي ما ينفعك في الدين، تعلم الذي ما ينفعك في الدين، واستعن بالله، ادعو الله، ادعو الله ولا تعجز ولا تيأس، لا تيأس من روح الله. نعم. طيب، نواصل. علم سليمان من أحد أصدقائه أن معهد اللغة العربية في جامعة الإمام محمد بن سعود الإسلامية في المملكة العربية السعودية. نعم. سليمان يعرف المعهد يعني من أحد أصدقائه، من أحد أصدقائه، من أحد صحيبه، منه يعني يعرف الجامعة إمام محمد بن سعود الإسلامية. علم معناه عرف. نعم. الإمام محمد بن سعودية الإسلامية هذه اسم الجامعة، اسم الجامعة، جامعة محمد بن سعود الإسلامية، مثلا عندنا هنا جامعة حكومية سمطرة الشمالية، جامعة محمدية سمطرة الشمالية، هذه يسمى جامعة. نعم، هذه اسم، اسم الجامعة. أين تقع هذه جامعة محمد بن محمد الإمام محمد بن سعود الإسلامية؟ تقع في المملكة العربية السعودية، تقع في المملكة العربية السعودية. نعم. لما ماذا يقدم فيها؟ ماذا يقدم في المدرسة، في الجامعة؟ ماذا يقدم لأبناء الأمة الإسلامية؟ يقدم فيها منحا للدراسة، الدفاع للدراسة، يقدم، يؤتي لكل طالب، مثلا لكل طالب يؤتي منحا، لكل طالب يؤتي منحا للدراسية، بمعنى الطالب الذي تسلم، الذي وجد منحا للدراسية هو يدرس في جامعة الإمام محمد بن سعود مجانا، مجانا دون الدفاع، مجانا. نعم. هذا خاص لأبناء الأمة الإسلامية. نعم. الذي يدرس نقل الإسلامية. نعم. فذهب إلى السفارة، ثم ذهب سليمان إلى السفارة السعودية،
السفارة السعودية الذي الذي ماذا موظف الذي تعمل في السفارة هذا الذي يساعدنا للذهاب إلى السعودية. سفارة هذا من كلمة سفر، سافر يسافر السفارة. نعم. وأخذ استبانة ثم أخذ سليمان من السفارة السعودية استبانة رسالة الطلب، استبانة رسالة الطلب وملأها. ها هنا ها يعود إلى استبانة. نعم. ها يعود إلى استبانة وأعطاها، كذلك ها هنا يعود إلى استبانة. نعم. وأعطاها الموظف، ثم بعد أن ملأ، بعد أن كتب فيه الاسم ماذا يريد، أي بعد أن كتب ثم أعطاها إلى الموظف وقدم له جوازه. وكذلك سليمان يقدم له للموظف جوازه، جواز السفر. نعم. ليحصل على تأشيرة الدخول. نعم. ليحصل على تأشيرة الدخول. نعم. لأن يا أبناء الطلبة دون تأشيرة الدخول لا نستطيع أن ندخل إلى المملكة العربية السعودية، لا نستطيع. هذا من شرط، يعني شرط الدخول إلى السعودية لابد أن علينا تأشيرة الدخول، تأشيرة الدخول. نعم. وبعد أيام علم بالموافقة، وبعد أيام عرف سليمان بالموافقة أنه يقبل، أنه يقبل مقبول، أنه مقبول أن يتعلم في جامعة محمد، جامعة الإمام محمد بن سعود الإسلامية. نعم. فسافر إلى إلى المملكة العربية السعودية. وبعد ذلك سافر سليمان إلى المملكة العربية السعودية ليدرس في المعهد. ما شاء الله. نعم. طيب يا ابن الطلبة، هل عندكم سؤال حول النص؟ إذا فيكم السؤال أو الأسئلة حول النص اسألوني بوسيلة واتساب. نعم. طيب نأخذ التدريبات. لا، التدريبات أنتم الذي قرأتموه وأنتم الذي تجيبونها في بيوتكم. نعم. لأن هذه كلها الإجابة موجودة في النص. طيب نأخذ موضوع الجديد، لأن نحن في المراجعة يا ابن الطلبة. إذا أنتم تكتبوا المفردات، لا أنتم تكتبوا التدريبات. نعم. طيب الآن الوحدة الأولى الدرس الثاني، الموضوع عند الطبيب، هذا سمع عند الطبيب. نعم. قريب مع الطبيب، قرب الطبيب، هذا سمع عند الطبيب. نعم. الكلمات الجديدة، أحس يحس، أيقظ يوقظ، حال ما زال، لحظة استلقى يستلقي، سبب زال زل تم. نعم. طيب بدأ اكتبوا معاني الكلمات الجديدة، اكتبوا معاني المفردات الجديدة.
Taib. Ahassa yahussu ma'nahu sya'ara yash'uru. Ahassa yahussu sya'ara yash'uru. Ukarir aku maratan ukhra. Ahassa yahussu sya'ara yash'uru. Taib. Ay qala yuqidhu ma'nahu ay qala yuqidhu ma makna man ya'rif lisan harap ta'rif makna ay qala yuqidhu naam ma'nahu istaqadha yastaqidhu ay qala yuqidhu قام يقيم نعم جائز حال معناه حال كيف حالك انا بخير الحمد لله هذا حال ما زال ما دام لحظه وقت قريب الوقت محدود هذا لحظه استلقى يستلقي نام ينام معناه نعم تعالى هذا يسمى استلقى يستلقي انظر الرجل هنا انظر إلى الرجل هذا يسمى استلقى يستلقي نعم سبب سبب هذا بلغتنا الاندونيسية سبب نعم زال يزول ذهب زال يزول ذهب يذهب طيب تم معناه كاملة تمام طيب هذا نعم طيب نعم نقرأ النص نقرأ النص استيقظ أحمد من نوم من النوم في الليل وقد أحس بألم شديد في بطنه وأيقظ زميله عبد الرحمن وأخبره عن حاله فلبس ملابسهما وخرج معا متجهين إلى المستشفى وعندما وصل إلى المستشفى دخل أحمد على الطبيب وقال له أشعر بألم في بطني وما زالت الألم شديدا حتى هذه اللحظة طلب منه الطبيب أن يستلقي على السرير ثم فحصه وقال له إن الألم الذي تشعر به سببه البرد وسيزول إن شاء الله بعد أن تتناول الدواء الذي سأكتبه لك شكر أحمد الطبيب ثم ذهب إلى الصيدلية واشترى الدواء وبعد ثلاثة أيام زال الألم وشعر أحمد بالراحة التامة بالراحة التامة طيب الآن يا أبناء الطلبة سنشرح النص إذا نكتبه جيدا طيب استيقظ معناه قام يقيم نعم استيقظ أحمد من نوم في الليل وقد أحس بألم شديد في بطنه وقد شعر بالمرض شديد
alam bimana huna bil alam maridun maridun wa qad ahassa bi alamin wa qad sya'ara bil marid bimarid syadid syadid al marid fi batnihi wa ayqadha wa ayqadha zamila qal istaki anta ya akhi abd alrahman istaki hada sama ayqadha zamilahu abd alrahman zamil ma'nahu sadiq wa akhbarahu an halihi thumma akhbara ahmad hu huna hunahu ya'udu ila عبد الرحمن وأخبره عن حاله هي هنا يعود إلى أحمد فلابس هنا لابس يلبس هنا لابس يلبس لابس فلابس يسمى هذا المثنى فعل المثنى نعم ملابسهما وخرج معا متجهين إلى المستشفى معنى متجهين ذهب إلى مستشفى نعم مستشفى وعند وصل إلى المستشفى دخل وعند وصل معناه حين وصل دخل أحمد على الطبيب دخل أحمد إلى الطبيب عند الطبيب وقال له قال أحمد أشعر بألم في بطني أشعر مريض في بطني مريض هكذا فما زالت الألم الشديدة حتى هذه اللحظة فما زال وهو حتى الآن الألم شديد جدا حتى الآن نعم طلب منه الطبيب ثم الطبيب طلب منه هنا يعود إلى أحمد أن يستلقي أن ينام على السرير انظر استلقي هنا هذا يسمى يستلقي هذا السرير سرير مكان النوم هنا سرير نعم هذا سرير يسمى نعم ثم فحصه وقاله ثم فتس هذا فحصه انظر ورأى شيء في أذنيه ثم في وضع هذا في بطن أو في الصدر هذا يسمى فحص وقال الطبيب لأحمد إن العلم الذي تشعر إن المرأة الذي تشعر به سببه البرد البريد يعني بريد نعم وسيزول إن شاء الله وسيذهب إن شاء الله معناه أذهب والمرض إن شاء الله بعد أن تتناول الدواء بعد أن تأكل الدواء الذي سأكتبه لك نعم شكر أحمد الطبيب ثم ذهب إلى الصيدلية واشترى الدواء الصيدلية معناه هذا مكان الذي يباع فيه الدواء الدكان دواء نعم وبعد ثلاثة أيام زال الألم ذهب الألم وأشعر أحمد بالراحة تامة ثم أحمد يشعر بالراحة مرتاح بالهدوء بالسرور التامة الكاملة نعم والله أعلم بالصواب نختفي بهذه أبناء الطلبة إذا عندكم سؤال اسألوني بوسيلة الواتساب سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك وصلى الله على نبينا محمد والسلام عليكم ورحمة الله وبركاته